في مثل هذه المناسبات يجب ان تكون فيها تكون معنا. بصح كما راكم تشوفوا، رانا في ملعب حسين آيت احمد بتيزي وزو. رانا راكم تشوفوا خلفنا، راهم يحضروا المباراة الغد وراهم يحضروا surtout السهرة اللي راح تكون بعد المباراة، وحاضرة معنا النجمة اللي راح تزيد لمسة في هذه السهرة، ياسمين عماري. Merci d'être avec nous ce soir. Merci à vous. راني فرحانة بزاف اللي غادي نكون معكم غدوه، واني فرحانة تاني اللي راني في هذا الملعب. على بالك déjà من دروك لحمي راه متشوك، راني نستنى بفارغ الصبر. احساس لما تدخل وشنو؟ انا شوف الاحساس، انا tellement وطنيه، ملي كنت صغيرة نغني على الوطن. Donc quand il s'agit de mon pays, je réponds toujours oui, je suis là et إن شاء الله on va partager un très bon moment. On l'espère en tout. Yasmine, déjà tout d'abord, on va commencer par la chanson, la fameuse chanson اللي الناس كامل اللي تهدر عليها. راكي تحضري الاغنية لتاهل المنتخب، تاهل تاريخي، cette cinquième qualification historique. Une chanson va sortir bientôt. Oui, on l'a préparée cette semaine, c'est tout récent et c'est grâce à la fédération اللي طلبت من Sky Prod باش نديروا هذا العمل. Donc عيطوا لي وما رانيش وحدي في هذه الاغنيه، كاين تيكو باوين، c'est un groupe magnifique. انا déjà كنت رايحة ندير معاهم un duo، نعطيكم un petit scoop، avant كاع هاد l'idée تاع الاغنية المنتخب الوطني، كنا رايحين نديروا un duo وربي كتب باش نغنوا في رحبه في هاد la chanson. وكاين ثاني معنا فيانسو رايح يكون معنا ثاني غدوه. Donc c'est un trio, on va chanter, on va être là, fiers de l'Algérie, fiers de notre équipe nationale. وإن شاء الله راح تاني نقدم لكم اغنية واحدة اخرى بالقبائليه، وكاين مقطع قبائلي. انا رايحة، الحاجة مليحة في هذه الاغنية ان كاين عربيه، انا غادي نغني مقطع قبائلي اللي كتبها حميد موالحي اللي نحييه، وتيكو باوين راح ثاني ندوق الجنوب، راح نشوفوا شوية ترقي شويه، يعني هذه الاغنية تعني كل الجزائر. Et le titre de la chanson, يا الخضرة رانا جينا, c'est ça؟ رانا جينا, oui. Pourquoi vous avez choisi ce titre؟ Est-ce que c'est un titre choisi par le trio ou c'est un titre par la production؟ Franchement, c'est pas moi qui ai choisi le titre. J'ai donné ma petite touche, mais on a tous aimé le titre. رانا جينا, on est là et on va tout faire pour gagner et j'espère en tout cas qu'on ira très très loin. أكيد الخضراء راهي جاية، وإن شاء الله في كأس العالم سيكون الأداء أكثر، لأنه كما يقال ليس المشاركة فقط، بل المنتخب الوطني راح يحاول يبدع في هذه البطولة العالمية التي اشتقنا إليها واشتاقت أيضا هي إلى الجزائر.